السلام عليكم. ان شاء الله في هذا الفيديو نشوفوا لي نومبر اون اكريتير فراكسيونير، الكتابات الكسريه. عندنا a divisé par b égale a sur b. هذه الكتابه اللي هي a sur b est une écriture fractionnaire، هي كتابه كسريه. اذا في هذه الكتابه الكسريه a sur b كتكون من نيميراتور اللي هو البسط و لو دينوميناتور اللي هو المقام. هادشي سبق لينا شفناه في سادس ابتدائي. Par exemple 1 sur 2, 3 sur 5, 13 sur 12 par exemple. Ce sont des écritures fractionnaires. هادشي كما قلت اننا شفناه في السنة الماضية. Égalité des quotients. تساوي الخارج. Règle 1. On ne change pas un quotient lorsqu'on multiplie ou on divise son numérateur et son dénominateur par un même nombre non nul. إذا كان عندنا واحد العدد الكسري وخدينا البسط والمقام ضربناهم في نفس العدد، هذا العدد يكون مخالف للصفر نون نول. إذا نون نول هو يخالف الصفر. ف هذا الخارج ديال هذا العدد الكسري لا يتغير. مثلا عندنا 1 على 2. إذا ضربنا البسط والمقام في 5 فيساوي 5 على 10. إذا فهاد لو كوتيان ديال 1 sur 2 إيكال لو كوتيان دو 5 sur 2. إذا 1 sur 2 لو كوتيان ديالو هو 0.5. كذلك 5 sur 10 إيكال 0.5. إذا هاد الخارج ما تغيرش. كذلك إذا خدينا مثلا 24 على 12. إذا قسمنا البسط والمقام على نفس العدد، إذا قسمنا على 4 البسط والمقام نجد 6 على 3. إذا قسمنا 24 على 12 فتساوي 2. كذلك 6 على 3 تساوي 2. إذا فهاد الخارج لا يتغير، أي خارج قسمة البسط على المقام فما غاديش يتغير إذا ضربنا البسط والمقام في نفس العدد أو قسمنا البسط والمقام في نفس العدد. إذا ف5 على 10 وهي كتابة كسرية للعدد 1 على 2. كذلك 6 على 3 فهي كذلك كتابة كسرية ل 24 على 12. فكل عدد كسري عنده مجموعة من الكتابات الكسرية، وكنوجدوها بضرب البسط والمقام على نفس العدد أو قسمة البسط والمقام على نفس العدد. نشوفوا تمارين نفهموا أكثر. صفحة 36. Exercice 1 complété par le nombre qui convient. أكمل بالعدد المناسب. 8 sur 3 égale 16 sur 6. دونك غادي نضربو البسط والمقام في نفس العدد اللي هو 2. دونك 8 fois 2 et 3 fois 2. 11 sur 12 égale 11 fois combien égale 121. donc fois 11. et كذلك 12 fois 11 égale 132. On a 5 sur 7 égale 35 sur 49. donc غنضربو البسط والمقام في نفس العدد اللي هو 5. donc 5 fois 5 et 7 fois 5. عندنا كذلك هنا 7 عندنا لو نيميراتور وخاصنا لو دينوميناتور. إذا هنا عندنا 7 أو بيان 7 فوا واحد لو نومبر، وهنا عندنا واحد لو نومبر فوا 5 إيكال 40. دونك هاد لو نومبر هو 8. 8 فوا 5 إيكال 40. دونك هنا عندنا 7 sur 8. وبما أننا ضربنا لو دينوميناتور par 5 كذلك نضربو لو نيميراتور par 5. 7 fois 5 égale 35. Exercice 2. Compléter l'égalité suivante. أكمل المتساويات التالية. إذا هنا عندنا واحد العدد الكسري وعندنا كتابات مختلفة لهذا العدد الكسري. إذا باش كيف ما سبق عرفنا باش غادي نوجدوا واحد الكتابات أخرى للعدد الكسري غادي نضربوا البسط والمقام أو نقسموا البسط والمقام في نفس العدد. دونك هنا عندنا 72 divisé par 4 égale 18. donc غادي نقسمو كذلك 56 par 4 égale 14. عندنا 14. 14 fois 20 égale 280.
et 18 fois 20 égale 360. بالنسبة هاد 21 donc 14 divisé par 2 égale à 7 et 18 divisé par 2 égale à 9. Donc 7 fois 3 égale à 21 et 9 fois 3 égale 27. بالنسبة لهنا عندنا 27 fois 10 égale 270 وهنا 21 fois 10 égale 210. 45 sur 60 égale 15. Donc هنا عندنا 45 divisé par 3 égale à 15. 60 divisé par 3 égale 20. هنا سامبليفينا ب 3. نجو لعند هذا الكسر الثاني أو الثالث اللي عندنا الدينوميناتور ديالو هو 52. إذا غادي نرجعو لعند 15 sur 20 وغنسامبليفيو بار 5. 15 divisé par 5 égale à 3. 20 divisé par 5 égale à 4. Donc هنا سامبليفينا هاد 15 sur 20 اختزلناه ب 5 وجا لنا 3 على 4. إذا غادي نجيو لعند 3 نضربوها في 13 تعطينا 39. إذا 3 fois 13 égale 39 et 4 fois 13 égale 52. هنا عندنا 150 عندنا numérateur 150 بقى لينا dénominateur. donc غادي نرجعو 15 sur 20. 15 fois 10 égale 150. 20 fois 10 égale 200. هنا عندنا dénominateur égale 44. غادي نرجعو لعند simplification ديال 15 sur 20 اللي هي 3 sur 4. 4 fois 11 égale à 44. donc 3 fois 11 égale à 33. نمشيو لعند تمرين 3 exercice 3 compléter. عندنا 2 fois 3 fois 4 fois 5 fois 6 fois 7 fois 8 fois 9 sur 18 fois 24 fois 28 fois 30 égale. عندنا هنا dénominateur هو 2017 بقى لينا numérateur. دونك شنو غادي نديرو بالنسبه لهاد الكتابه الكسريه؟ غادي نرجعوا على شكل كتابه اخرى وهي كالتالي. هنا عندنا 2 fois 9 égale 18. 3 fois 8 égale 24. عندنا 4 fois 7 égale 28 et 5 fois 6 égale 30. نقدرنا هنا 2 fois 9 3 fois 8 4 fois 7 et 5 fois 6. وعندنا في dénominateur عندنا 18 fois 24 fois 28 fois 30. donc غادي نسامبليفيو هاد l'écriture fractionnaire. هنا عندنا 18 دابا كنختزلو. هنا السامبليفيكاسيون هي اختزال. 24 نسامبليفيو 24 28 et 30. هاد العدد الكسري غيولي عندنا هو 1 sur 1. دونك غادي نجيو 1 sur 1 نضربو البسط والمقام في 2017. اذا 1 fois 2017 sur 1 fois 2017 égale 2017 sur 2017. إذا هنا في هاد numérateur غيكون عندنا 2017. exercice 4 عندنا واحد المستقيم مجزأ إلى أجزاء متقايسة. هنا سؤال رقم 1. placer les points E, F, G, H et I tels que AE égale 2 sur 4 AB. donc بالنسبة ل AE égale 2 sur 4 AB égale. هنا غادي نسامبليفيو ب 2 غيبقى لنا 1 sur 2 AB. دونك غادي نرجعو. هنا عندنا AB كيف ما كنلاحظوا انها مجزأة 1 2 3 4 5 6 بارتي ايغو. دونك غادي ناخدو
هنا قلنا ا او ايكال ان دومي ا بي. هنا غادي نمشيو نقسمو ا بي على جوج او على دو. عندنا 1 2 دونك هنا غادي تكون عندنا او ا او ايكال 2 sur 4 ا بي. ها هي. هنا عندنا او اف ايكال 2 sur 3 ا بي. غادي نرجعو ل ا بي. ا بي ديفيزي بار 3 هي هادي. عندنا 1 2 3. بالنسبه ل او اف ايكال 2 sur 3 ا بي. غادي نجيو من عند او غادي ناخدو 2 sur 3 ا بي. هنا عندنا 1 2 دونك هادي هي اف. خدينا جوج المرات قياس ديال جوج المرات ا بي مقسمه على 3. اذا هنا 1 2 3 او اف ايكال 2 sur 3. اذا 1 2 هاد القياس كيقيس لينا جوج ديال المرات ا بي مقسمه على 3. عندنا اف جي. اف جي ايكال 2 sur 6 ا بي. عندنا اف جي ايكال 2 sur 6 ا بي. كذلك نسامبليفيو. هنا اف جي ايكال 1 sur 3. هنا سامبليفينا ب 2. هنا ا بي. دونك غادي نمشيو لعند اف ونحسبو. دونك هنا غادي تكون جي. غنمشيو لعند جي اش ايكال 1 sur 3 ا بي. اذا من جي اش غادي تكون لنا 1 sur 3 ا بي. هنا 1 sur 3 ا بي هي هاد جوج ديال التقسيمات. اذا نديرو 1 2. هنا غادي تكون عندنا اش. عندنا اش ايكال 1 sur 2 ا بي. 1 sur 2 ا بي ها هي قسمنا على 2 غتبقى عندنا 1 2 3. اذا ثلاثه ديال لي بارتي اللي هي اللي كتمثل لينا 1 sur 2 ا بي. اذا 1 2 3. هنا غادي تكون عندنا اي. Exercice 5, on pose A égale 0,27, 27, 27, etc. Montrez que A égale 3 sur 11. Donc, je vais dire, 3 divisé par 11, غادي نلقاو نفس العدد. نمشيو لعند التمرين 7. Trouvez le chiffre A pour que l'égalité suivante soit vraie. إذا المطلوب منا هو أننا نوجدو هاد لو شيفر A بحيث هاد l'écriture fractionnaire égale à cette écriture fractionnaire اللي هي 4 sur 8. Donc, A égale à 9. On a 4999 sur 9998 égale à 4 sur 8. هنا إذا قسمنا هذا العدد اللي هو 4999 على 9998 غادي نوجدو 0.5. كذلك 4 على 8 إذا قسمنا 4 على 8 غادي نوجدو كذلك 0.5. إذن فاليغاليتي إي فغي. نمشيو لعند التمرين 8. هنا l'une des fractions suivantes n'est pas égale aux 4 autres. هنايا لاكيل. هنا قال لك هنايا وحده من هاد الكتابات الكسريه ما كتساويش واحد الربعه اللي كاينين هنا. اذا شكون هي هاد الكتابه الكسريه المخالفه لهاد الاعداد الكسريه؟ هنا عندنا 14 sur 24 égale 168 sur 288. هنا شدينا 14 ضربنا في 12 وكذلك 24 fois 12 عطانا هاد l'écriture fractionnée égale 42 divisé ou bien 42 sur 72. هنا 14 fois 3 égale 42 et 24 fois 3 égale 72. بالنسبة لهنا عندنا 49 sur 84 كذلك égale 14 sur 24. هنا غادي نسامبليفيو 14 على 24 ب 2 نولي عندنا 2 عندنا 7 égale 7 sur 12. Donc 7 fois 7 égale 49 et 12 fois 7 égale 84. Donc هاد l'écriture fractionnée هي اللي ما كتساويش لهاد 4 écriture وغادي نحيدوها. Na exercice 9, recopier et compléter chaque égalité pour qu'elle
soit vrai à l'aide des nombres 0 1 2 3 4 5 6 et 7. هنا كنستمر تيقول انقل واكمل شاك ايغاليتي. هما هادو اللي عندنا ليغاليتي اللي عندنا باش نكملوهم بهاد الارقام بحيث تكون ليغاليتي صحيحه. وهنا عندنا اتونسيون شاك شيفر نو سير كون فوا. ما يمكنش لينا نستعملوا هاد الارقام مره اخرى، نستعملوها مره واحده فقط. اذا نجو لعند 140 sur 100 na égale 7 sur 5. هنا عندنا 7 fois 20 égale à 140 وهنا عندنا 5 fois 20 égale 100. هنا عندنا كذلك 20 sur 30 égale نديرو 4 sur 6. هنا 4 fois 5 égale à 20 6 fois 5 égale à 30. هنا عندنا ليغاليتي ou bien égale à 0. دونك هنايا شنو غادي نحطو؟ إذن غادي نوضعو استعملنا 7 و 5 وكذلك 4 6 بقات لينا 1 2 3 و 0. دونك في هاد الحالة غادي ناخدو نيميراتور إيكال 0 وحنا نشدو هنا دينوميناتور هو 3. هنا 0 ديفيزي بار 3 إيكال 0. هنا ميمكنش لينا نديرو 3 سيغ 0 لأن ميمكنش نقسمو شي عدد على 0 لي امبوسيبل. دونك غادي نديرو 0 sur 3. دونك حتى 3 مشات. هنا عندنا إيكال 0,5 بقى لينا 1 sur 2. 1 divisé par 2 إيكال 0,5. هنا عندنا في l'exercice 10 compléter l'égalité suivante. أكمل المتساويات التالية. هنا عندنا 4 sur 7 هنا إيكال denominateur هو 35. هنا بقى لينا numérateur. دونك هنا ضربنا البسط والمقام في 5. إذا 4 fois 5 égale à 20. 20 sur 36 égale هنا عندنا في denominateur عندنا 9. دونك غادي نسامبليفيو ب 5. 20 divisé par 5 égale à 4. ou bien simplifier par 4. 20 divisé par 4 égale à 5. 36 divisé par 4 égale à 9. نمشيو لعند 72 sur 108. Donc هنا غادي نسامبليفيو ب 18. نديفيزيو 62 divisé par 18 et 108 divisé par 18 égale 4 sur 6. هنا عاوتاني باش غادي نفصلو من 4 ل 28. 4 fois 7 égale 28 et 6 fois 7 égale 42. عندنا 42. في الأول سامبليفينا ب 18 وحصلنا على 4 على 6 وضربنا 4 على 6 البسط والمقام في 7 ووجدنا 28 على 42. هنا عندنا 11. هنا عندنا بالنسبة للنيميراتور كتساوي لينا 11. خصنا دينوميناتور. هنا عندنا 1000 ولا بيان 11000 sur 500. اشنو درنا هنا؟ درنا هنا 11 fois 1000 égale 11000. كذلك عندنا واحد العدد اللي غنضربوه في 1000 يعطينا 500. هذا العدد هو 0,5. 0,5. Exercice 11. Recopier les deux listes puis relier les quotients égaux. هنا نستمر كيقول لنا انقل لائحتين ثم أصل بالخارجين المتساويين. إذا قسمنا واحد العدد الكسري البسط والمقام ديالو غنوجدو واحد الخارج غنقلبو على الكسر اللي غادي نقسمو ليه البسط والمقام ديالو وغيعطينا نفس الخارج. إذا عندنا أول حاجة وهو 21 sur 14. إذا نقسم البسط على المقام 21 divisé par 14 égale à 1,5. كذلك 3 sur 2 3 divisé par 2 égale 1,5. ou bien là هنا سامبليفينا 21 sur 14 ب 7 قسمنا على 7 البسط والمقام غادي نوجدو 3 على 2. ثم عندنا 5 sur 6 إذا هنا égale 20 sur 24. إذا هنا كذلك إذا سامبليفينا ب 4 هنا divisé par 4 divisé par 4 غنلقاو 5 sur 6. ولا قسمنا 5 على 6
وقسمنا 20 على 24 غادي نوجدو نفس الخارج اللي هو 0.83. يعني خصنا نلقاو نفس الخارج اللي قسمنا البسط والمقام ديال هاد العددين الكسريين. غنجيو لعند 52 sur 28 غادي يساوي لينا 13 sur 7. هنا لا سامبليفينا ب وبيان هنا ضربنا 13 sur 7 fois 4. هنا البسط والمقام ضربنا في 4 غادي نوجدو 52 sur 28. ولا قسمنا البسط والمقام غادي نوجدو نفس الخارج اللي غنقسمو فيه 13 على 7. هاد 98 sur 70 égale 7 sur 5. هنا إذا سامبليفينا ب 14 قسمنا هنا على 14 هنا على 14 غنوجدو 7 على 5. أولا قسمنا 98 على 70 غادي نوجدو نفس الخارج اللي هو 7 مقسمة على 5. كذلك بقى لينا 63 sur 28 غادي يساوي لينا 54 على 24. هنا سامبليفينا ب 7 غادي نوجدو 9 sur 4. كذلك هنا غنسامبليفيو ب 6 غادي نوجدو 9 sur 4. اختزلنا ب 6. قسمنا البسط والمقام هنا على 7. قسمنا هنا على 7 البسط والمقام. وهنا البسط والمقام نقسموه على 6 وغادي نوجدو ميم écriture fractionnaire اللي هي 9 sur 4. دونك إلا قسمنا 63 على 28 غنوجدو نفس الخارج اللي هو 54 مقسمة على 24. ثم غندوزو exercice 12. observez la figure ci-dessous. هذه هي لا فيغور كما كنشوفوا واحد ضغط مقسم عندنا E F G H M. هنا A compléter l'égalité. E F égale E M. عندنا E F هي هذه وهذه E M. دونك عندنا هاد E M إذا لاحظنا فهي مقسمة على 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 12 بارتي إيغو. دونك هنا عندنا E F هذه غادي نحسبوها عندنا 1 2 3 3 sur 12. Donc 3 sur 12 EM. غنجيو عندنا EM بالنسبة ل EH. هاهي OH هي هادي. Donc EM égale 12. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. 12 sur 1 2 3 4 5 6 7 8. Non 8. EF هذه هي EF بالنسبة ل EG. EG هي هذه وهذه هي EF. إذا يقال 1 2 3 3 sur 1 2 3 4 5 sur 5. Maintenant 5. B. Placez le point N du segment. هذه هي segment هي القطعة EM tel que EN égale 5 sur 6 EM. إذن هنا غادي نقسمو EM على 6. عندنا 1 2 3 4 5 6. EN كتساوي لنا 5 sur 6. إذن غناخدو 5 sur 6 هي 1 2 3 4 5. هذه هي 5 sur 6. إذن هذه هنا N. هذه هي لو بوان N هنا غادي تكون.